وش اتکے بخشی یوٹیوب چینل، کجا ئے سلامت باتے۔ مرچی ما ارادہ کتگ مکسرا باغ نیمگا کٹگ مٹگی چنے وریں، بیا گوں ما ہمراہداری بکنے۔ سنگتاں، دراصل بیگاہ دشت موسم سک باز وش بیت و سک باز جوان بیت۔ چمے خاطرا ما بیگاہ در کپتیں دیم پہ مکسرا کہ ما اودا پہ کٹگ ورگ واسطہ۔ ما سنگتانی ہمراہیا گوں اتکیں دشت مکسرا، کاپرے چیرا نشتیں و کٹگ انتظار کو۔ سنگتے شتگن دوست کٹگ رندا، گڑا ما یک کسانی ٹائم لیپسے جت۔ سنگتاں، ما ہمشیں کٹگ وارت و کمکے کاپر چیرا نشتیں۔ بچکاں پلان بنائینتگا کہ رویں مکسر بازارا چکرے جنیں، گڑا ما در کپتیں۔ سنگتاں، ہمشیں ما وتی پرپٹاں سوار بیتیں و پرپٹ ء گاماں گام جنان کت دیم پہ مکسر بازار نیمگا۔ دیما ہم باز وشیں ندارگیا، اے سائیڈا اسپست و دومی سائیڈا کٹا، باز جوانیں ندارگے۔ سنگتاں، ما اوڑا مکسر آتکو و سر بیتگتیں۔ چاہی آتک، ما چاہی ریتک و وارت۔ گڑا بچکاں ہمے پلان کتا کہ نی درکپیں دیم پہ دشت گڈان نیمگا۔ گڑا ما درکپتیں۔ امید کناں کہ شمارا مئے کسانیں ویڈیو دوست بیت۔ انشاءاللہ نوکا ویڈیو ء دچار کپیں۔ ہر کجا ئے سلامت باتے، بلوچی باتے۔